کردار زیادہ حسین پہنچیندا ہویا نظر آوے۔ اوکوں چاہیدے اپݨے علاقے دے ہر غریب، ہر مسکین، ہر بیوہ، ہر بزرگ، ہر جوان، ہر ٻچے واسطے مشعل راہ بݨ ونڄے۔ ہیں؟ او نہ ݙساوے جو میں کیڑھے مکتب دے منݨ آلا ہاں۔ توں لوکاں نال محبت ایسی کر، تیری اکھ ایسی عظیم ہووے، تیری زبان اچ اخلاق اتنا ٹپکدا ہویا نظر آوے جو لوگ تیری طرف ݙیکھ کے پچھن جو توں حسین دا عزادار ہیں، توں علی مولا دا حبدار تے شیعہ ہیں۔ ایں علاقے دے وچ اللہ نے اے تیکوں عزت عطا کیتی ہے جو پورے 10 ݙینہہ محرم دے ہیں پھوڑی وچھینا ہیں، بندوبست کرینا ہیں، لوکاں دیاں ماواں تے دھیاں تے بھیݨیں واسطے پردے دا اہتمام کر کراہیں لوکاں کوں ݙسیندا ودا ہیں، آؤ میں کربلا ݙسݨ دی تیاری ودا کریندا۔ مومنین، ساݙی ذمہ داری ٻہوں وݙی ہے۔ ہاں، اس واسطے جناب، میں اپݨی قبر دی روشنی ودھاوݨی ہے۔ یعنی کہ انسان دا اٹھݨا، انسان دا ٻاہوݨا، انسان دا سوچݨا، انسان دا کھاوݨا، انسان کسان والا کم کرے، انسان چھوٹا جیہاں کھوکھا کھول ٻاہوے، انسان تھوڑی جئی دکان دا شٹل چاوے، ہیں شٹل لہاوے، ٻچہ سودا گھنݨ آئے، وݙا سودا گھنݨ آئے، کوئی پردہ دار آ ڳئی ہے، انسان کوں پتہ ہووݨا چاہیدے جو میں ایندے نال ٻولݨا کیویں ہے، ایندو ݙیکھݨا کیویں ہے، اے جیڑھی شے گھندے تے میرے کول موجود ہے، کتنا منافع گھنساں تاں ٻچیاں دی روزی حلال۔ اگر میں اتوں ودھ منافع چا رکھاں، ودھ رسول دا کلمہ پڑھݨ والا میں اپݨے آپ کوں سݙویندا تاں رہساں، مگر بتول دے بابے دے کاغذاں دے وچ میں رسول دا کلمہ پڑھݨ والا رہساں۔ اے علاقے دے وچ اللہ نے اے تیکوں عزت عطا کیتی ہے جو پورے 10 ݙینہہ محرم دے ہیں پھوڑی وچھینا ہیں، بندوبست کرینا ہیں، لوکاں دیاں ماواں تے دھیاں تے بھیݨیں واسطے پردے دا اہتمام کر کراہیں لوکاں کوں ݙسیندا ودا ہیں، آؤ میں کربلا ݙسݨ دی تیاری ودا کریندا۔ مومنین، ساݙی ذمہ داری ٻہوں وݙی ہے۔ ہاں، اس واسطے جناب، لوکاں کول پیسہ زیادہ ہے، جائیداداں زیادہ ہن، ہر ملک امریکہ دا، ہیں، خوشامدی نظر آندا ہے۔ اکیلا اللہ دی سرزمین تے علی والیاں دا ملک ہے جیڑھا امریکہ کوں اکھ ݙکھیندا ہویا نظر آندا ہے۔ لیکن اڄ ݙیہدا ٻیٹھیں، دنیا دی کوئی جگہ نہیں، کوئی خطہ نہیں، چاہے اینکر ہن، چاہے صحافی ہن، چاہے کہیں شعبے نال کوئی تعلق رکھدا ہے، پروفیسر ہے نا، تے او ہی چاہندے نہ چاہندے آہدا ٻیٹھا ہے، مذہب علی والیاں دا سچا ہے۔ او آہدے اگر کوئی بہادر ہن تاں او ہن جیڑھے عزاداری نال محبت رکھدن۔ او آہدے نا اگر کوئی ایں دنیا تے یہود و نصاریٰ دے اکھ اچ اکھ پا کے للکار سڳدا ہے تاں او ماتمی دستیاں اچ کھڑݨ والا ہے۔ اڄ ہر بندہ مثال پیا ݙیندا ہے، عورتوں رسول دے کلمہ پڑھݨ والیاں دی زینت بݨاؤ ہے۔ اچھا، اللہ نے جیکوں ایݙی وݙی عزت، افتخار عطا فرمائے، تاں اوکوں چاہیدے اپݨے مکتب کوں پڑھے، اپݨے مکتب کوں سمجھے، اپݨے مکتب کوں سمجھ کراہیں اوں مکتب تے عمل کرے، اوندی زبان گھٹ حسین پہنچاوے، اوندا کردار زیادہ حسین پہنچیندا ہویا نظر آوے۔ اوکوں چاہیدے اتھاں آئیے جتھاں بابا سوہݨی قبر اچ ستا ہویا ہا، روندی ٻیٹھی ہے۔ پہلا پہلا ویݨ کیتس، بابا دھی ملݨ آئی ہے۔ کوشش کیتی کرو، رووݨ دا بڑا اجر ہے۔ تیرا چھیواں امام فرمیندے، اللہم ارحم تلک الصرخۃ، ہیں، کانت لنا۔ جݙاں کوئی ساݙی غربت تے اچا رووے نا، اساں اللہ دی بارگاہ فریاد کریندے ہیں، میرا اللہ انہاں تے رحم پیدا کر۔ اچا رونا کر، اے معصوم پسند کریندن۔ زہرا بابے دی قبر تے آئی ہے، آ کے ٻیٹھی ہے، ٻیٹھی نہیں، جھݨ پئی ہے صدا۔ روندی ودی آئی، زخمی آئی، آہدی ودی ہے، بابا، اڄ دھی ٻہوں زیادہ زخمی آئی۔ آؤ پچھدے ہیں، نبی دی دھی کیڑھے زخم؟ رو کے آہدی ہے، بابا، تیݙے بعد اوں مسجد اچ ڳئی ہاں، جیڑھے منبر تے توں ٻہندا ہاویں، انی قائمۃ، بابا، اڄ میں کھڑی رہی ہاں، میݙے واسطے اٹھا کوئی نہیں۔ اللہ زندگی ݙیوائے، ہائے کریندا ہاوے، ہک ٹھڈا ساہ بھریندا ہاوے، تاکہ ملائکہ لکھ گھنن۔ وت رو کے آہدی ہے، بابا، ݙوجھا ارمان، میکوں قبر دیاں کندھاں تک نہ بھلسی۔ بابے پچھا ہوسی، او میݙی لائق دھی، کیڑھا ارمان؟ آہدی ہے، بابا، میں جو ڳئی ہاں تے میݙی شان دے مطابق میݙا استقبال نہیں ہویا۔ بابا، میݙے گواہ جھٹلائے ڳئے۔ انی باکیۃ، تیݙی دھی روندی رہی ہے، تیݙے صحابی ہسدے رہے۔ اللہ زندگی ݙیوائے، بس ݙو میں ویݨ کرنے، اپݨیاں ماواں تے دھیاں دے حصے دے ویݨ۔ او جوانا، ہݨ نبی دی دھی ول آئی ہے، مسلماناں کوں ایہو جیہاں غصہ آئے، فوجاں کوں نال لائے نے، اوں دروازے تے آئن جتھاں نبی آ کے رک ونڄے ہا۔ اللہ گواہ ہے، سادات خالی ہتھ نہیں آئے، انہاں دے ہتھاں چ لکڑیاں آئن، اچا ٻولیندے ودے آئن، آ کے ایہو جئیں دستک ݙتی نے جو نبی دی دھی جلدی نال کھڑی ہوئی ہے۔ اللہ زندگی ݙیوائے شاہ صاحبان، کیوں کھڑی ہوئی ہے؟ پہلے تاں کہیں اتنے زور نال کݙاہیں دق الباب نہیں کیتا۔ ایں دروازے تے کوئی اچا نہیں ٻولیندا۔ بابے توں بعد دروازہ انج کھڑکایا نے۔ نبی دی دھی دروازے تے آئی ہے، رو کے آہدی ہے، کون؟ نیوے ڄاݨدے عام دروازہ نہیں۔ اللہ زندگی ݙیوائے، کوشش کر تاکہ رہی میں ݙو جملے سݨا گھناں۔ میں کوشش کھڑا کرینداں اتنا جو پندھ کر کے آیاں تاکہ ماتم ہو ونڄے۔ پہلی محرم دی ہے، اپݨے گھراں دے خیال چھوڑ آؤ، ڄلدے آئے مدینے۔ پچھوں اے پتھراں دی دیوار، اڳوں اے دروازہ، وت آوݨ آلے گستاخ ہن۔ بس اڳ لئی نے جوانا، دھواں ابھرائے۔ نبی دی دھی ہک جملہ کہے تے کجھ سمجھ آ ڳئی۔ رو کے آہدی ہے، اعلموا انی فاطمہ، اوئے دروازے دی گستاخی کرݨ آلے، ایں گھر اچ عام مستور نہیں راہندی، او راہندی ہے جیڑھی تہاݙے نبی دی دھی فاطمہ ہے۔ جیلے آقا سی فاطمہ راہندی ہے۔ سادات، میں تیں کول پچھݨا چاہنا، انہاں حیا کیتا ہے، وت بی بی اچا ویݨ کیتا ہے، آہدی ہے، ابی محمد، میں عام فاطمہ نہیں، او فاطمہ جیندے بابے دا ناں محمد ہے۔ اللہ ٻہوں ݙیوائے، آخری جملہ جوان، بس اڳاں ودھین، فوج نے دھکا مارا ہے، میں پہلے ݙسا ڳیاں، پچھوں آئی پتھراں دی منہ ݙیوائے۔ او تہاݙیاں اکھیں وسدیاں تے اللہ رحم پیدا کرے۔ ول کیا ہویا جوانا؟ زمین تے ونڄ چھݨیے تیݙے نبی دی دھی۔ اتے آئے ٻلدا ہویا دروازہ، فوج گزردی رہی ہے، تیݙی سیݨ دیاں چیخاں بلند ہوئن، رو کے آہدی ہے، بابا، دھی تے لوٹی پئے ڳئی ہئی۔ آہدی ہے، فضہ جلدی آ، میݙا محسن